ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ሰብ አልበየ ሰብ የብለይን ክቡራንን ክቡራትን ሙሉእ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዚ መንፈሳዊ ፕሮግራም እትስዕቡ በሙሉእኹም ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን እቲ ጎይታ ሰራዊት ልዑለ ባህሪ አምላኽና እግዚአብሔር ብሰላምን ብጥዕናን ሓልዩ እንሆ ናብ ዝዓለት እዚኣን ሰዓት እዚኣ ነብፅሕዩ ከምዚ ተለመደ በዝርስ ትምህርት እዚዩ ሓቢርና ክንጸንሕ ንኽባርኸና ንኸምህረና ስለዘዳለወና ዳግም ከምኡውን ስለዘራኸበና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን እናበልኩ ንዓኻትኩም እውን እንሆ አምላኽና እግዚአብሔር ፈቂዱልና ፈቂዱልኩም ናብ መበል ራብዓይ ሰንበተ ክርስቲያን ስዋኤና ብሰላም ብጥዕና በፂሕና ኣብፅሕኩም እኒአሞ እኳ እግዚአብሔር አምላኽ ብሰላም መብፅሐኩም ብሰላም ኣብፅሓና ህዝቢ እግዚአብሔር ሎማዓንቲ ከም ንፈልጦ ካብ ዘወረደ ቅድስቲ ካብ ቅድስቲ ምኹራብ ካብ ምኹራብ ድማ ናይ ሎማዓንቲ ዕለት ቅድስቲ ቤተ ክርስቲያንና ወይ ድማ ስራዕ ሕገ ቤተ ክርስቲያንና ዝኾነ ቅዱስ ያሬድ እውን ብዝደንገጎ መሰረት ናይ ሎማዓንቲ ሰንበት ሰንበተ ክርስቲያን ስማ መጻጉዕ ተባሂላላ እዚ ማለት ብመጻጉዕ ስም ተሰይማላ ማለት እዩ ስለዚ ተራ ብዝግባእ እናተኸታተልኩምዎ መፂኹም ድሕሪ ኮይንኩም እቲ ካብ ሰማይ ዝወረደ ወልደ እግዚአብሔር ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወለደ አልፋን ኦሜጋን ዝኾነ ናይ ነገስታት ንጉስ ናይ ጎይታ ናይ ነገስታት ንጉስ ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ተረዲእና ሓሊፍና ኢና ኣብ ቅድስቲ እውን ብዛዕባ ቅድስና እግዚአብሔር ኣነ ቅዱስ እየሞ ንስኻትኩም እውን ቅዱሳን ኩኑ ብዝበሎ መለኮታዊ መምርሒኡ ወይ ድማ ትእዛዙ እንሆ ንሕና ቅዱሳን ንኽንከውን تا قصاليت سنبت دما قدستي تباهيلا خمس تسيمت قيتنا إيسوس كريستوس صوم زي جمر اللون بسفية ماهرنا هنا تملسكم أركايب نعطوهم تخاتاتلو قصيل سالسايز نبر سنبتنا مكراب بيت صلوتيو قيتنا مدحانينا إيسوس كريستوس نافتا سموز خبر الله زنبره من علامة እግዚአብሔር نخمل لخلا حزب እግዚአብሔርን እግዚአብሔርን خراخولا ካህናት እግዚአብሔር በአሮን ካህናት አመንጎ እግዚአብሔርን መንጎ ህዝብን ኮይነው ናብ እግዚአብሔር ከራخولا መስዋዕት ምስጋና መስዋዕት ከቅርቡላ ናይ ጸሎት ምስጋና ጸሎት ከቅርቡላ ሕግ እግዚአብሔር ክነግሩላ ነዚ ኃጢአት ንብስተፈላለየ ምክንያት ንሰርሑውን መስዋዕት ከቅርቡላ استقدست مقدس دما علامة أسحيتها خمس نبرت مكابع دما قويتانا إيسوس كريستوس نسعى خمزوسا أنصفت بيت مقدس بزبرينا هنا بصابة بيت مقدس تراي كيكونون زوان نازم مسألة عدما إتا ناي أيهود بيت مقدس تراي نمسراي تراي أنت يكونس لأن كلن كرم كلن كاب ودكت عبدام جميرو كساب قويتانا إيسوس كريستوس أبس أمسكال تسقيلو بدم زحصبنا أبدك سبات وشت نجسو زنبرة حتيات فرحتيات ناي سيد أنت الخط بملو تاب حلنا دك سبات كويس خمد الله وما لبنا مقدسو عنا مقدسو لبنا خمس خوانا نعنا دك سباتون كم زرينا كم قدسنا ون زملكتنا أيو قدسات مزحف تقيسنا بزعبازيون بسفرينا هنا إتوانا مقدس تبعلق عنا ما بعلون قيتنا مدحانينا نعنا نخدح نعنا نقدس محدر منفس قدس كجبرنا ون كعدمه إنه أمو الدعتا بدك سبات بأيهوداويان تتحيزو بنبيات كم استزربه إنه أمسكال بفقادو تسقيلو مويتو أم قبر وريدو نسيول بربيرو منبل سالساي معلت خمس تسون بتي مخرام معلتين استوى لزنتو بيت مقدس
نزبيت مقدس زيو أفرسوا بسالساي معلت كامسو إيز ولون تواننا مستيروناتو بدك سبات تمحاليفو بفقاد مويتون عنا خمزة حننا دحنا دما منفس قدوس معنا خمس قواصرنا منفس قدوس كعم حدري تاوت أملاخ تاوت منفس قدوس كنكون كمز نغرنا زي بسفحنا تمهرنا صنحنا هنا لما أنت دما رابعي سنبت يو إذا سبت دما مسعقو يبحال زي ما بقسيو لما أنت منالبات أب حاجر وشت ذلهم ما بزحتهم ما قدسكم تخونيهم أبوزع علم ذلهم نزم الاختزيو ونفنو تبرهان ميديا نيتورك كاتهاتو لكن انتو دو أب حاجر عرب أو أوروبا أو أستراليا أو أمريكا كندا أب كاليو أو حق مسرعون بزخونة بوتا ذلهم كمزي أب تقرأي ذلو وقناتكم وإما بإثيوبياون كم ذلو وقناتكم منالبات أفت بيت خريستيان أبيت خريستيان ترخيكم نايم قداس عدل زي رخوكم كتكون سخليهم سلازي خوين غير زيافير يمسجن زمانه تكنولوجي سلازخونه أبززل لهم وبوتا خوينكم زمل اختزي بس حكم سلازله من البات حزون كتردوا وزقبا لما أنتي أب قداسي ما أخل كل التنجر سنوخنا لينا ملختات أصنحنا وانا جن اتي جباري سنايات دياقون قدمي وانجل من بابو كل جزء أبيت خريستيان تعذبوا ويهم قدمي اتكاهن وانجل منغست እግዚአብሔር ቀድሞ ወዋጁ قدمي ወንጌል መባሉ እቲ ዲያቆን ዝብሎ ነገር አለ ስታዩ ስብከት ይባል ስለዚህ እቲ ስብከት ድማ ቤታብ መዝሙረ ዳዊት ኩል ጊዜ ወስዶ ካብ ልብ አምላኽ ዳዊት ዝወሰድ እዚ ዘመሮ መዝሙሪናን ወስዶሞ ናይለም አንተ ዝነበረ ናይዚ ማዓልት ስብከት መጀመሪያ ክሪና በዘለት ዚዩ استسبخ እግዚአብሔር ይረድኦ ውስታአራተ ሕማሙ ወይ መይጥ ወቱ ኩሎ ምስካቢሁ እምደውይሁ አንሰ እብየ እግዚኦ ተሳሃለኒ ዝብልዩ ተመጀመሪያ ለማዓንቲ እቲ ዲያቆን ሰበخ እዚ ማለት ናብ ትግርኛ ክንምልሶ ከለና እግዚአብሔር ኣብ ዓራት ሕማሙ እንተሎ ይረድኦ ኣብ ጊዜ ሕማሙ ንኹሉ መደቀሲኡ የንጽፈሉ አነግን አነስ ኦጎይታ መሐረኒ ናኻ በድለ እየሞ ነፍሰይ ፈውስ በልኩ ዝብል ኢሎም አንተ ዝረናዮ ዝኻል እዚዩ መጀመሪያ ንሪኦ ብዛዕባ ምን እዩ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ምን እዩ እዚ ዳዊት ተዛረቦ እንተሕልና እዚዩ ትንቢት በእንተ ሕዝቅያስ ንጉሰ ይሁዳ እዚዩ ብናይ ይሁዳ ኣብናይ ኩልና ታሪኽ ንፈልጦ ናይ ይሁዳ ንጉስ ሕዝቅያስ ናይ እግዚአብሔር ፈታዊ ዝነበር ሕዝቅያስ አብይ ደውየን ሕማምን በጽሕዎ ነይሩ እዩ ንሞት ዘብጽሕ ኩሎም ተይቀረዩ ነቢያት እግዚአብሔር ውን ከይቀረዩ ክመውት ይኻ ኢሎም ነጊሮም እዮም እግዚአብሔር ትኾነውን ብነቢያት ሓዲሩ ተዛሪብዎ ነይሩ እዩ ኮይኑ ግና ናብ እግዚአብሔር ብምሉእ ልቡ ተመሊሱ ናብ እግዚአብሔር ብንብዓትን ብንስሓን ተመሊሱ ጸሎት ብምጽላይ ብምቕራብ እግዚአብሔር ን15 ዓመታት ዕድመ ወስችኹሉ ስለዚህ ነዚህ ይምባር አብዚ ዛረቦ ዘሎ እግዚአብሔር ይረድኦ ውስተ አራት ሕማም እግዚአብሔር አምላኽ ሕዝቅያስ አብይ ጽኑዕ ደውየ ስጋ ተተሐይዙ ኣብ ሞትን ህይወትን ኣብ ዝነበረሉ ማእኸል እግዚአብሔር ኣብ አራት ሕማም እንዳሃሎ ይረድኦ ወይም ረድኦ እቲ መደቀሲኡ እቲ ስቃዩ እቲ ሕማሙ ነቲ ክሳዕ ሞት ከብጽሖ ኢሉ ዝነበረ ደውየ ስግኡውን ሕማሙውን ድማ ንዕኡውን ድማ ፈወሰሉ እንካፍቲ ደቂስሉ ዝነበረ ዓራቱ እውን አልዖሎ ምስ በለ ኣነ ድማ ከምዚ ይብል ኣለኹ ይብል አንሰ እብየ እግዚኦ ተሳሃለኒ ኣነስ እብል ኣለኹ ኦ ጎይታ መሐረኒ እብል ኣለኹ ምክንያቱስ أنا ون لمن اللخو مخنياتوس نعخا بديل أيامو ننفسي فوسا بالكو يبلنا أزيو نهسكي أستراي جني لنخين وصدو نعو تنفيت بأنت هسكي أسيخون دعمبر بخالي مستيرا وانترينا يوون كدم هسكي أسنبرو كاببونا اتتعوي حلينا زنبربونا اتاتعي تحلينا زنبرتهدنا حمام سقايخون حمام نفسي زينبرم ولدنا أدامن هوانن تاوج ميرنا ترينا قدمي مودا قم بصقا እግዚአብሔር ተማዕቂቦም
حمام يفلتو دوي يفلتو ጥሜተ ይፈልጡ ዝኾነ ይኹን ዝፈራረቆም ዘይነበረ እንዲያውም ጥራይ ዝባኑ እናሃለው ብጸጋ እግዚአብሔር ግን ስለስተማዓቀቡ ሓፍረትን ፍርሓትን ረዓድን አይነበሮምን በት ዘመን ንሱ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 2 አፍት መወዳእታ እንተሪእኽሞ ዳሕር ግን ብዲያብሎስ መርዝ ተንኮል መርዝነት ኣብዝ ወደቁሉ ጊዜ ኃጢአት ብሰርሐሉ ጊዜ ግን ናይ ኃጢአት ባርያ ኣብዝኾኑሉ ጊዜ ግን እንሆ አዳምን ሔዋንን بزي يفلتو من قدي ويكعد ما بحاتيات مخنيات نحق እግዚአብሔር بمفراسهم حمام سقا ترايك يكونس حمام نفسه ونا أتو وريدو دوية سقا ترايك يكونس دوية نفسه ون وريدون بدحريه حمام زمسة كنكز زمسة فرحاز زمسة رعاد زمسة قدامن هوانن كاب እግዚአብሔር مستفليو موت زتبالوي اي تكبر زتبال حق እግዚአብሔር مسافرسو بدحريو ግን አብለል አዳምን ሔዋንን ጭንቅ መጽዩ ፍርሃት መጽዩ ረዓድ መጽዩ ጥራይ ዝባን ካምኳን ምርአ ምግንዛብ ተራእዩ እዚ ጥራይ ከይኮነውን ከዓድማ እቲ ቅዱስ ንጹህን አካላቶም ከይቀረ ዝሕፍር ኮይኑ ኣብዝራውን ታው እንዳሐር ጀሚር ክልቲ ሕማም ናብ ደቃ አዳም አትዩ ደዌ ስጋውን ሽዕ ጀሚር አትዩ دوية نفسنا كاب እግዚአብሔር ዝፈልየና ኃጢአቱን ሽዕና አቺናዩ ሞት ስጋናውን ሽዕ መጽዩ አዳም መሬት ይኻሞ ተመልስካ ናብ መሬት ክትመለስኻ ዝወለውን ዝመጽዩ እንደገና ጎይታና አምዕራፍ 2 ዘፍጥረት ምዕራፍ 16 ታብ አንድ ሕርዳ በልዕኻ ናይ ሞት ክትሞት ይኻ ዝወለውን ከ ሞት ክልተ ሞት ስጋ ጊዜያዊ ሞት ተንተሎ እቲ ዓብይን ናይ መወዳእታ ተኸበደ ሞት መሪር ሞት ግን ካብ እግዚአብሔር ምፍላይ ስለዚህ ዝደው የዚውን ታብ አዳም ጀሚሩ ክሳብ እንስቂያስ ጥራይከ ይኮነ እና በብዘመናቱ ዝመጽ ዝነበረ ደውየ ስጋይ ታብ ደውየ ስጋ ብዙሓት ቦታትና ሓሊፎም እዮም ታው ብዝባእስ ከዓ በደውየ ነፍስናውን ምድሓን ዝበሃል ሲኢና ሓሚምና ሰይጣን ብዝነደፈና መርዚ ክሳብ ተመልስ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብር ምስጋና ነው ይሁን ኣብ መስቀል ተሰቂሉ بدهم حاسيو خساب كبر منجستو خساب زورسنا كلنا أب حمامنا نيرنا سلازي زيابير نتاي زيابير يردو استعارات حمامو نعدم من هو كلنا أقول أب عرات حاتيات دوية وديقنا نزنبرنا حميمنا وديقنا نزنبرنا زيابير كم زردنا ويميت وطو كلهم مسكابيهم دويه إتي أتينا زنبر دوية نفسنا يكون دوية سجاناون نحن سعن مودعتان كافسكي استرايك يكونس كمولو دك عدام زرع عدام زجفف كم زمسون أقدمو زنقرنا زنبر أيو عن سأبيك زيو تسهالن أنا ون بلالله أنا ون حويس بلالله تابز دوية زياد حنا النابلة زنقر زنبره تنفيت استمولو قالي لما أنتي استسبغه قالي مسيو استغنا نريو لما أنت جن بزعبا اتمصاو زبال زلو سكياس بزعبا سكياس يكوننا نزاربو تايدا اينام ايتي كاب سماي زورده بزعبا صوم زجمرلنا بيت مقدس زنصهلنا ويتانان مدحانينان يسوع كريستوس بزعبا اتزفوسو دوي نخري تأمراتو لما أنتي تأمرات قدمي كولا تأمرات زجبرن تخونا لوم دما بيترسيانا تأمراتو حيل تأمراتو زجلس قلو تأمرات عينتون تايكم تقول تأمرات دوية السجانة يمدحن تأمراتون دوية نفسنا ون زرحنا ناي تأمراتو زجلس قلو معلتي بزي حمومن بزي دو مساو مخنيات مساو مالت كلهم كم تفلتوا مساو مالت داوي خون غاري خون أكلات كله زسلله ويكعدما زمسلوه ويدما منم عينة زدرقة من قصص زي خل بعلو تابز دقصو بعلو ختص زي خل انقاص زي خل نفسون كي زي تفليو أبحنت عرات ويمحمت وتات أبيق زركب سب مساوي يبال ስለዚህ ናይሎም አንተ ትዲያቆን ዚ መስበኸ ቀጽኢሉ ዝንበብ ወንጌል ወንተ አዩን ተልና ምዚ ተስማዕ ምዕ ዝኸይድ ናይ ወንጌል ቃልካ ወንጌላዊ ዮሐንስ ካብ ጽሐፈልና ማ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝትገበሮ ተአምራት ወንጌል ዮሐንስ ምዕራፍ
حمشت زلوئنا خنبقسلو نسو بملؤ بمنباب معرف حمشت وانجلي يوحنس كساب تاب حدا كساب معرف حمشت كاب قصر حدا كساب 10 شمون تزلو حيلق على مسنببنا يو بدحريو بزعبات زلو استفصمه بزعبات مصاغون بزعبا كريستوس ኢየሱስ አምላኽና ዝገበሮን بزعباو ዝነበረ በአቤን በኸመይን ከም ዝፈወሰውን ሓቢርና ክሬና ሕዝናፍቱ ወንጌል ክሬና ዝቃል እዚዩ ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ቅዱስ ቃል ወንጌላዊ ዮሐንስ ዝጻሐፎ እዩ ንኽብረ መንግስቱ ለዘላለም ክብርን ምስጋናን ንዑ ይኹን ከምዚ ይብለና ኣሎ ድሕሪ ድማ በዓል አይሁድ ኮነ ኢየሱስ እውን ናብ ኢየሩሳሌም ደየበ ድሕሪ ዝለዘላ ቅድሚኡ ዝሓዘ ንባበሎ ተኸታተልዎ ድሕሪ ድማ በዓል አይሁድ ኮነ ኢየሱስ እውን ናብ ኢየሩሳሌም ደየበ ናፍታ ቤተ መቅደስ ዝነበራ ናብ ኢየሩሳሌም ወፀ ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቃ ኣፍ ደገ ኣባጊዕ ከዓ ብዕብራይስጥ ቤተ ሳይዳ ዝብሃል ሓሙሽተ መመላለሲ ገበላ ዘለዋ ቀላይ ነበረት ይገልጸልና ኣሎ ኣፍታ ኢየሩሳሌም ኣፍታ ናይ ደገ ኣፋፍ መታኣታተው ዘሎ በሪ ድማ ቤተ ሳይዳ እትብሃል ኣፍ ደገ ኣባጊዕ ከዓ እንግዲህ ኣባጊዕ ንምንታይ ኣዝኸዳ ብዕብራይስጥ ናብኡ ንምንታይ ዝብሃል በቀዳይ ርኢና ያለና ስለዚ ኣብኡሲ ቤተ ሳይዳ ኣብትብሃል ሓንቲት ማይ ነበረት ይብለና ቤተ ሳይዳ ዝብሃል ሓሙሽተ መመላለሲ ገበላ ዘለዋ ሓሙሽተ መመላለሲ ገበላ ዘለዋ ሰኣልዋ እሞ ገበላ ዘለዋ ሓሙሽተ ገበላ ዘለዋ ሓሙሽተ እርከን ዘለዋ ገበላ ዘለዋ ቃላይ ነበረት ከምዚ ዒላ ማይ ኮይና ግን ገፋሕ ኮይና ግን ብራኸብ ዘለዋ ተኸቢባ ዘላ ሓንቲ ቃላይ ወይ ከዓ ባሕሪ ነበረት ወይ ቃላይ ነበረት ይብለና ኣብኡ ናይታ ማይ ምንዋፅ ዝፅበዩ ብዙሓት ሕሙማትን ዕውራትን ሓንካሳትን መጻጉዓትን ይድቅሱ ነበሩ ኣፍተን ገበላታት ኣፍታ ቦታ ዝርያ ዘምሒ ሰማዕኹምዎም ብምሉኦም ዘምሒ ተፈላለዩ ሕማም ዘሎ ብዙሓት ሕሙማት ዕውራን ዓይኖም ዝዓወረ ሓንካሳት ምኽያድ ዘይኽእሉ መጻጉዓት ቶም አንተዎ ዝበልናዮም ደቂሶም ነበሩ ኣፍታ ማይ ኣፍታ ከባቢ ዘላ ኣብ ፀገ ደቂሶም ሎሚ ኣብ ዓድና ማይ ቤተ ጸሎትን ማይ ጸሎት ዘለው ኸይድኩም ተሪኹምዎ በቃ ከምኡ ታፍቲ ማይ ጸሎት ንምድሓን ሎሚ እንተይቀረ ዘመነ ሐዲስ ከይቀረ ብዙሓት ተብዝተፈላለዩ ስፍራ ብዙሕ ህዝብና እንዲያውም ታብዚ ሕይ ንሪኦም ኣብ ኢየሩሳሌም ካብ ዝነበሩ ኣዝዮም ዝበዝሑ ሎሚ በቐየ ማይ ጸሎትን ድሕሪ ከይድኩምዎ ሎሚ ሰብ ደሎ ኢኻ ትበሃል ኣብ ሓደ ብዚ ኣብ እንዳኣገለ ዝበሃል ጻድቕ ቤተ ጸሎት ማይ ጸሎት ብኣማኢት ኣሽሓት ዝቁፀር ህዝቢ ኢኹም ትረኽቡ ማለት እዩ ታፍታ ማይ ጸሎት በረኸት ንኽረኽቡ ታፍቲ ድሒኖም ንኽመፁ ማለት እዩ ስለዚኦም ደውየ እዚኣቶም እውን ኣብዚ ይፀንሑ ነበሩ በለና ፀኒሑ መልኣኽ እግዚኣብሔር ናፍታ ቃላይ ወሪዱ ነቲ ማይ የናውፆ ነበረ ፀኒሑ በብሰሙኑ ኣብ ሰሙን ሓደ ጊዜ ድማ ናይ እግዚአብሔር መልአኽ እናመፀ ነዛ ማይ እዚኣ የናውፃ ነበረ ሚንስ እንታይ ማለት እዩ የናውፃ ነበረ ማለት ይባርኻ ነበረ ይቅድሳ ነበረ ኣብኣ ይኣቱ ነበረ ትናይ ኣምላኽ ናይ ሰማይ ኣምላኽ ዝለኣኾ ሰማያዊ መልአኽ እናመፀ ወሪዱ ነታ ማይ የናውፃ ነበረ ኣቲ ይባርኻ ነበረ ይቅድሳ ነበረ እቲ ቀዲሙ ወሪዱ ኣፍታ ዝተናወፀ ኣፍቲ ዝተናወፀ ማይ ዝኣተወ ካብ ኩሉ ዘለው ሕማም ይሓው ነበረ ልብ በሉ ብየማን ብፀጋም ብኩሉ ኣከባቢ ሓንካሳት ኣለው ኢልናዮም ኢና ዕውራት ኣለው ኢልናዮም ኢና መጻጉዓት ኣለው ኢልናዮም ኢና ታብዞም ኩሎም ሓደ እቲ መልኣኽ ወሪዱ ናፍታ ባሕሪ ክኣቱ ከሎ مشعق بقصفت بتا قصفت نسا دما حدا زليلو ابازا اتوا بقطلق الى ابازا اتوا تاب كل زنور الدويه يفوس نبره حنكاسات تخوينو مغارو ميرتع عورات تخوينو عينتو ميبرخ صمامات تخوينو مزانو ميسمع
أفهم زي يزاربوا ندحر نيرهم أفهم يزاربوا إذا أفاتهم يزارب مسأقو ندحر نيرهم كم تعيدي تنتنا يرمى حيل قلبت رخيبو يتقدم زخده قدم كان مخيار قلبت يدلي قدم كان مخيار حجاز يدلي مالتي سلازي أبوز نبرلو نا كاب كل ذل ودوية يحاو نبره كابز حمم سلاسان شمونتن عمز زجبره حادث أبو نبره إننا تخاتاتلنا ينخيب توانجل قال كابز حمم ناي مسعقو إنت مسعقو حمام تابز حمم سي نسلاسان شمونتن عمتات زقصره نسلاسان شمونتن عمت مولو حاميموس أفتا ماي صلوت ويكافتا ماي أبي يرسالين الله قلاي أب حنتي تبعت أبجيو أب حنت عرت أب أودي قلو سلاسان شمونتن عمت تملأخ ببسمون حدا يورد الله ببسمون حدا سيفوقس الله نسجن نبأ مراد سلزي كأل سلاسان شمونتن عمت أب تتابيقو دك يسول لببالو أبزم نصباي زل سبيو سلاسان شمونتن عمت أبدو يوشت زل سبيو أتنك زل سبيو حجازي ول سبيو ردازي ول سبيو مباركو يتنان مدحانينا يسوع كريستوس كبرن مسغانان يخون نابزا بوتازي أخده نابزا يروساليم ديو سلازنورا نابزا ناي قالاي زلات ملأخ أبسو من حدا ملأخنا مسأ زبارخا محنت دويت نافت حدا حموم نافت فوس قالاي ويتنا يسوع كريستوس ديبه لب بالو ኢየሱስ ክርስቶስ አምላክ እዩ ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር እዩ ኢየሱስ ክርስቶስ ልብናን ኮላሊትናን ዝምርምር እዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰባት ከማና ኢንፎርሜሽን ወይ ከዓሰብ እንታይ ይብሉ ምን ለፍቱ ይሉ ዝጥይቅ አይኮነን ኢየሱስ ክርስቶስ አምላክ ወደ አምላክ ስለዝኾነ እንሆ እንታይ አብዛ ቦታ እዚኣ ምን ከም ዘሎ እንታይ ከም ዘሎ እንታይ ግበር ከም ዘሎ ዝፈልጥ ስለዝኾነ ويتنا إيسوس كريستوس نابزا بوتازي أديبه نابزا بيت سبل ديبه بأونت أملو تقرأي ترأي كونن أملو إثيوبيا لوميس أبلات اللون اليوم بي أملاخ حاريوم أونت نس أبلات فلقو معت بوتاتات اللون بأنصار دوم سبات بكان داغوتو ولا علايقون ولا دم بومبندا صحابون صلوتنا صليو كيدانو مستبقو صلوتنا تغبرون ولا انت يكون ان بارخنا اندا تبارخ زوحاب صبل ما اتلنا تابرو اروا تقديحو مصيون منم ابغغزا كنا زوته ابزخونه بوتاونا بوتاتنا كهنات بتستوهاوم حيل املاخ دما نتي صلوت نت مايز مصيون صلوت كيدان مستبقو تفلالي صلوتات وانجلو كله اني بمباريخم كا ماي صلوتي يقولوا وين لكات ملأخنا تاماي كم زفوسها كمان كحيل كم زوفها لبون اللقيو تذكرم جن تملكتو زخل دوي عبعدنا زل رأي ومو زخل دوي عبعدنا عنديهم تصبل تاس حنت يتفوس عبعدنا زيابير مسكن بزح فوس خوني لكن تعذبوا سلاسان شمونت عمت جنا بحد ما يجرز سبد لنا كل أكل أما يجلوت وين ما أبزخون السفرة مسي ثلاثة شمون عمتس تسفخ يقرص حنت معلتس كدحين خوني يلزق مقسم من قنا ده اللي خوان كنزي أكل لون እግዚአብሔር ንጽበየ ነው በእምነት ደንጽበየ ነው ወይስ ተስፋ ቆሪጽና ንخيድ ነው አጭ ክላ እግዚአብሔር ናይሰማን እንዴ ያርቆ ይሰማን አጭ ኢልና ተስፋ ንቆርጥ ሰባዲና ወይስ እግዚአብሔር አባይ ዓላማ አለው እግዚአብሔር ንዓላማ እዩ تدو يحيزن نيهون نمنتهي كم زخونه علالينا فليتناسي بتسفان طابق سودنا اللغون افتقد بيتكرينا افتي مأسري ملختي سلازي يسوع دما نافتا السفرة يسوع دما نعو أب عراتو دكيسو مسرأيو نوح اوان محمامو ونفليتو انتهي خولي مسلكم يسوع كعادما ناو ديو نت اتسبعي نوح عمت سلاسان شمونتن عمتات ذاكل كم زدك أسوون
ዝፈልጥ ኣምላኽ ስለ ዝኾነ ፈሊጡ ክትሓውዶ ትደሊ ኢኻ ክደግመልኩም እየ ዝቓል ክትሓውዶ ትደሊ ኢኻ ክትፍወስዶ ትደሊ ኢኻ ካብ ደዌኻ ካብ ሕማምካስ ክትጥዕ ትደሊ ዲኻ ዝብል ድምፂ ይሰምዓለ ሰብ እዚኡ ተዓድለ ሰብኣይ ዕድሉ ኸይዘልቕ ደኾን ይኾን ንቕድሚት ከመይ ዝበለ ይኹን ታሪኽ ናይ ሰብኣይ ንቕድሚት ክርዮ ኢና ክትፍወስ ትደሊ ዲኻ በሎ እዚ ምስ በሎ ሰብኣይ እንታይ ይብሎ ይኾን እቲ ሕሙም እቲ መጻጉዕ ከዓ ጎይታይ እቲ ማይ ምስ ተናወፀ ናፍቲ ቃላይ ዘውርደኒ ሰብ የብለይን ነዚህማ እንታይ ሕቶ ኣለዎ ንምድሓንማ እንታይ ሕቶ ኣለዎ እንታይም እዚ ደኣ እወ ደሊ እወ እግዚእ ክፍወስማ ደሊ እየ ክጥዕማ ደሊ እየ ኮይኑ ግና እቲ መላእኽቲ ክወርድ ከሎ ናፍቲ ክናወፅ ከሎ ናፍታ ማይ ቀዲማ ከዝኣትዎ ስለ ዝቕድመኒ ናብኣ ናፍታ ማይ ዘውርደኒ ሰብ የብለይን ርእሲ መልእኽትና እንታይ እዩ ሰብ ኣልብየ ሰብ የብለይን ረዳኢ የብለይን ሓጋዚ የብለይን ደጋፊ የብለይን በይነ እየ ትሪአን ደለኻ እምበር ተዝነብረኒ ሰብ ዝሕግዘኒ እንተረኺበማ ዝፈውሰኒ ዘልዕለኒ እንተረኺበማ እወ ይብለሎ ኣብዚ ተኣኹም ትርእዩ እዚ ሕሙም እዚኡ ዝመጻጉዕ እዚኡ ንመን ይሓቶ ከም ዘሎ ንመን ከም ዝምልስ ዘሎ ግን ኣይፈልጥን ዘሎ እቲ ዝፈልጥ ዘሎ ንኸድሕኖ ዝኸደ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ዝፈልጦ ዘሎ ናይቲ ኩሉ ዝርኢ ዘሎ እምበር እቲ መጻጉዕ ግን ክትድሕን ትደሊ ደለኻ ኢሉ ዝሓቶ ዘሎ መን ከም ዝኾነ ፍጹም ኣይፈልጥን ዘሎ ምክንያቱ ዝሪኦ ዘሎ እቲ ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ብኣካለ ስጋ ወይ ድማ በቁመት ስጋ ከምኡ ከምቲ ነበረ እስራኤላዊ ብቁመቱ ከምኣ ስለ ዝሪኦ ዘሎ ቀዳማዊ ኣምላኽነቱ ይርኢን ዘሎ እሱ መድሕን ምዃኑ ይርኢን ዘሎ እዚ ሓደ ታፍቶም ኣብኡ ዝነበሩ ዝመፁ ዝጥይቆ ዘሎ እዩ ዝመስሎ ዘሎ ክትድሕን ትደሊ ዲኻ ይብለሎ ሎሚ ልቢ ንበል ክልተ ነገር ድሓር ንቅድሚት ክርኤና ሓደ ጎይታ ይጥይቕ ኣሎ ክትድሕን ትደሊ ዲኻ ይብለሎ ኣብዚ እንታይ ኢና ንርኢ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከድሕነና ዝመፀ መድሕንና እንትኾነ ነገር ግን ናይ ሕድሕድና ግን ፍቓድ ይደሊ እዩ ዘሊሎ ኣይኮነን ዘድሕነካ ዘሊሎ ኣይኮነን ዘድሕነካ ክትድሕን ትደሊ ዲኻ ሎሚ ኣብ ኩሉ ፀበላት ማጨሎታት ኮነ ኣብ ዝኾነ ይኹን ደዌ ስጋ ጥራይ ከይኮነስ ሕማም ስጋ ዝኾነ ኣብ ዝኾነ ጭንቂ መከራ ሃልው ኣይትስማዓዮ ብፀሎት ተጠይቃ ትሕቶ እዚ ይመፀካ ኣሎ ክትድሕን ትደሊ ዲኺ ናትና ፍቓድ ይደሊ እዩ ኣብ ማዕፆ በርኻ ኮይነ ኣንኳሕኩሕ ኣለኹ እቲ ኣብ ዮሐንስ ራእይ እውን ከም ዝተዘረበ ዝኸፈተለይ ከኣቱ እየ ምስኡ እውን ድራር ክበልዕ እየ ኣብ ማዕፆኻ ኮይነ ኳሕኳሕ ኣብል ኣለኹ ኣብ ማዕፆ ኮይነ እንኳሕኩሕ ኣለኹ እንተኸፊትካለይ ማዕፆኻ ከኣቱ እየ ድራር እውን ምሳኻ ክበልዕ እየ ስለዚ ፍቓድ የድልየና ኣሎ ታባና እዩ ይጥይቐና ኣሎ ክትድሕኑ ኢብናው ሕዚ እውን ትኾን ክትድሕኑ ትደልዩ ዶ ክትፍወስ ታብ ሕማም ስጋኹም ክትፍወሱ ትደልዩ ዶ ታብ መከራኹም ትደልዩ ዶ ዓድኹም ብሰላም ክትነብሩ ትደልዩ ዶ ዝብል ሕቶታት ኣሎ ስለዚ ታባና ኩሉ እየተበጊስና እወ ክንድሕን ደላ ናትና ፍቓድ ናትና ድልየት ናትና ተቐባላይነት የድሊ ማለት እዩ السبعي زين مخنيات تايم صلوا نابع خساع زخيد كاريس لازقدم النمبر إدوا قديموني ورد إلو ملسلو يسوس كعا يسدما شعل بور يسدما تنس ونسع أراتك وهور أبي تأمر جزو أبي زيابير مسجن
አቤት እግዚአብሔር በቃሉ እንታይ ብሎ ተስእ ዓራትካ ተሸኪምካ ሂድ ብሎ ካሊ ነገር ልብ በሉ 38 ዓመታት ደሪቁ ዘሎ ሰብ ምንቅስቃስ ዘይኽእል ዕፅምቲ እዩ ጅማት እዩ ቀሪቦ ዘሎ ሰብ የብለይ ነይትበል መድሕን የብል ረዳ የብለይ ነይትበል ደጋፊ የብለይ እትትብሎ ዝነበርካ ሓሊፉ እዩ ሰባት ብሰባት ዝምክሕሉ ሓሊፉ እዩ ሰባት ብሰባት ብዙሕ ገንዘብ አውፅዮም ዝፍወስሉ ናይ ፈውሲ አፈዋወስ ሓሊፉ እዩ ታደውየ ስጋኻ ንኽትሓዊ ትኸፍሎ ገንዘብካ ንብረትካ ኩሉ ትውድኦ ዝነበርካ እንተዶ ንፈወስቲ እንተዶ ንሰብ መድሃኒት ዝብለካ ኩሉ ሓሊፉ እዩ ሕዚ ብእምነትካ ትድሕነሉ እዩ ተንስእ ልቢ በሉ بزمن أوريد بزمن نبيات زنبرو حمومان السجاه بمولهم كم زعين الزبالة نايم فواس عدل أيرخون كم جيرس فوقسون أينا برا قال يوم بقصلتي قال يوم بسوار قال يوم بستفل عليه النجارات يم فوقسونير فوس سجوم فوقس قالوا حكمنا ታብደው የስጋታት ዝመት ነበረ አውጽልት እናቆጥቀጡ አስዋር እናቆጡ ዝኾነ መድሃኒታት አምላኽ ታብ ዝፈጠሮም እጽዋት ከምዚ ነው ግን በሐዲስ ኪዳን ዝግበር ዘሎ በምርምር እንዳተመራመሩ እንደው የስጋም ዘምጹ ብዙሕ ነገር ነው እሱን ኸፍሉ ኻን ክፍወስ ኸዓ አሽሓት ይኸፍሉ ነይሮም እስክልብ በል ዘክሩ ሓንቲ ሰበይቲ ኣብ ማርቆስ ወንጌል ምዕራፍ 5 ዘላ ዝክርዋ ዶ ዝክራዶ አደቀተ አደታተይ ሓተይ 12 ዓመት ሙሉ ሲ ደም ይፈሳኩ ደም በዘይ መቆራጽ 12 ዓመት ሙሉ ደም ይፈሳ በትሽዒ በትዝፈስስ ደማ አካል ሁሉ ረክስተ ወይና ተራእያ ተጸይ አለ ሽዑዝ ነበረ ማህበረሰብ ተጸየፋ ሕማማ خرد الله زرد الله سعنت ሕማማ زرد الله سعنت فقودو سب مدهانيت كيدا ገንዘባ ንብረታ ኩሉ ዝወድእት ኩሎም ሰብ حكيم حكمتي ኩሎም ሰብ መድሃኒት ገንዘባ ጸፈ ቢለ ወዲኦም ግን አልቦ ዘአጣ አያ ግን አይነበረን ታይኳዳስ ዝባአስ ኩሎም ግን ብዝባአስ እዮም ሕሚሞማ ገንዘባ ወዲኦም ኣብ ልዕሊ ደውይ ኣብ ልዕሊ ሕማም ወስሾምላ አልቦ ዘአጣ ያዘን በለዛ አልሐማ ሾንታይ ተገብረ ዳሞዳ ይገርመኩም ሽዕያ ዜና ኢየሱስ ክርስቶስ ሰማት እዚ መጻጎዚ ዜና ኢየሱስ ክርስቶስ ሰምዖል መንገድ የለን ንሳ ግን ዜና ኢየሱስ ዝተባሃለ መድሃኒት ከም ዝመጸ ደውየ ስጋ ዘድሕን እሞ ብዘይ ምንም ሕቶ ብዘይ ምንም አምጹ ብዘይ ምንም ግበርለይ ብቃሉ ዘድሕን ተአምራት ብምግባር ጥራይ ዘድሕን መጽየሎም መስወልዋ ናው ያዝኸረት እንዲያውን ታብ ዝገርመኩም ከሓቶ እየኸይደስ አድሕነን ንኽብሎ እየበለት ናይዝ ሰብዚው ናይ ኢየሱስ ክዳኑ ቦያትሪኦ ዘላ አምላኽ ግሳብ ትፈልጦ ነገር የለን ናይዚ በዓል ተአምር ዝገብር እስራኤላዊ ታ ልብሱን ብድሕሪት መጽየታ ጫፍ ናይ ክዳኑን ተኽነኺ እኽፍወስ እየ كدحلية إلى أمانت أميناي قريتن بأمنتها صنيعة خيدا لبسو مسنخت ختنخون تيج فسس زنبرة دما بحنسع برق إذن سلازي كمزي غيرو زدحن كمزي غيرو زفوس قدميو أب زمن بولي أينبرن ካለ በድሕሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ወጉን ከምዚ ገይሩ በቃድ ዝፈውስ አይነበርን ሐዋርያት አቦታትናውን ስልጣን ተቀብሎም ኩልና ስልጣን ተቀብልና አጋንንት ተሽመድመድና ለምጻማት ተነጽህና ጎባጣት ተቀናና ተአምራት ተገበርና ኳስ በስሙ ኢየሱስ ክርስቶስ በጎይታና ብርሃና በኢየሱስ ክርስቶስ ስሚና ነደረን ብናይ በዓልትና ስም ክነድሕና ይንኸል አምላኽ ብዝሃበና ስልጣን ኢና ነደር ዘመን ነቢያቱን በእግዚአብሔር ዝንበይ ነበሩ ዛሬው ነበሩ ድሕሪ ጎይታና ስልጣን ጎይታ ተቀበሉን ክሳብ ዘመንና ዘለናውን በጎይታና በኢየሱስ ክርስቶስ ስም ተስኢናን ወፃ ኢናን ግስጣገ እዚ ግን በቃሉ ተመልከት ገና ልብሱ ክትነክ خላ በነብሱ አምላኽ
فواس يدوان بحنت جزء كل كهالي كله سلز خانة نزاس ويت خمسة حنا أبزيون مسينا نز مسأقول يتوين على سبعة زور زل خالي زمر سينا حوسينا سبيه بالليل زوج الله ويتنا يسوع كريستوس جن ملو بكا ملو أملاك كل على كل في السماء أملاك مون بل تسحزي عراتك تشكيمك نجزها كيد بولو كبر المسجانا أن مدهاني على يسوع كريستوس يوم تابل بنانا مسجنا كيد بولو تسح بولو بس حسب لومي عالمنا مخنياتي يفتر إذا ما تعوزيس يسوع كريستوس مخانو أي فلت اللوم يسوع كريستوس تسوي خلنا وانجل تسوي خلنا توانجل قالوا زين نترجرنا هاريات سوي خمنا نحنا لو من دات سب كناكو لو مخساو لو مكو سبيه بالليل بالسبات كوينات مزبي حجازيه بالليل كوينا نبلت مزبي بسبب كوينا نتأمامنا مزبي بزمن أزمار كوينا نتأمامنا مزبي بأملاخنا كون محبانكو بتعمكو حقاتنا نينات مزبي بسبب مصحف كعزول دما بنبي خم تزربه ناي سب قلصم سب زتأمامن استرجم يكون تبعيني سلازي مدحانينا لومي زمرنا زول تملكتو تسعرات كات شكيم كخيد لومي بزح سبيه بالليل نحرت بالكوينكا سب زغنا أملاخ زغنا سب أملاك وسب زغنا أملاخ من هيكاي إني الناي تاودوي سجانا ترى يكون كاودوي نفسنا زرنا تاو كله نزبنا عدنا فتون مدهانيت زبنا هنا ينس يعرفان أوميجا ناي برخت بعل حس دخلنا كيت كأننا برخت أنا كوافتي بالليل دخاي تزلاتك زبارخلك أملاح يسوع كريستوس نيكا تذكر ده كلت حسن حموش تنجران ناكندي كم دلوة خمس بركاته لأن دك تبعتيو للحموش تشح دك تبعتيو تراي حسنات دك نسيو خيط حواسه زيهم كلهم بليهم عسرت خلت مصحب زملاء خمسة تذكر ده من دي خمس جوار ويتانا يسوع كريستوس كو يدحي مس عود تسزلوا الله تذكر ده خم يجير خمس بارخ تذكر ده خم يجير خمس فوس الله تريد الله السكو يلوم ولا مو نعبد تذكر ده سلامي هو بكم وسلام أوي أحد علم أنا زبكم سلام علم كاب زبكم سلام لسأيو سلامك حد قالكم إيه سلام وبيقول كوكم إيه زبالنا كو يسوع كريستوس كوي إتبي إسحاق تشعت تشليش تقدرون هاي سلام حلقة استبعاله سلام نأخذكم يخلص الله اسمه سلازي زي مفلات ولومي أمانني تابيتنا يتاب يونايتد نيشن كتاب زخوانا حيالا نعلم كابزو سلام تجراي سلام إثيوبيان سلام أفريقيا زلوا سلام كتاتحون كاستخاخلون زلقيت عن الزلوا خجورو زخل نايب حتى ناي سلام بعربية ناي سلام أبو ناي سلام حلقة ويتانا يسوع كريستوس مخاني خاطر دازل سلازي لسبيه بالليلين نبل ملو أني النام السمسان الله السزي ما أي حد أنا كم تاسبيت بعرت السعرات كات شكيم كخيد بلو لببلو تسوي كعشعو نشعو حويه عراتو تشكيمون كده شعو نشعو ثلاثة شو مطر أسمتو وا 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 زبدة تبر بقى قلزي يقولوا بحد جزء أسمتو أكل سريعو بحد يبرك تشكيمو وزنبرة نسالة شو مطر عمت دك شلون زنبرة عرات مترجمان ديوم نايبرت عراتي لما نايبرت عرات ترى يكونن حفافة بالتشكيمو كده يولنا إتا معلتي إتي آدم سنبت نبرت لببرو زي حاجة نقدر زمان زي آدم سنبت نبرت سلذي ون أيهود نتيز حوي سبعي لومي سنبت سلذي خونا عرات كا تشكيم كا أي فك أدل كان يبلوه بلوه نسقنا أتيز حوين إيو عرات كا تشكيم كا خيز بلني إلو ملس اللهم نساتهم كا أتي عرات كا تشكيم كا خيز بلك كا سمنيو إلهم حتتوه وين تيقوه زي مسؤول ودما إلهم حتتوه يسوع أما أخل توم أما أخل يسوع أما أخل توم أوز نبرو بزحات سبات تحويسوس نبرمو إتز حوي سبعي من كم زحويو كفلت أي كعلن
ያው ሓረ ተኣከበ ሰብ ሓደ ሰብ ይዛረብ ዘድሕሮ ይመስሉ ይዛረብ ኣይፈለጠን ብድሕሪዚኡ ኢየሱስ ኣብ ቤተ መቅደስ እናመሃረ እንተሎ ነቲ ዝሓወየ ሰብኣይ ረኸቦ ልብበል ነቲ ዝሓወየ ሰብኣይ ኣብ ቤተ መቅደስ እናመሃረ እንዳሃሎ ኢየሱስ ክርስቶስ ነቲ ዝሓወየ ሰብኣይ ረኸቦ ከምዚ በሎ ረኸቦሞ እንሆ ሓዊኻ ኣለኻ እንሆ ተፈዊስካ ኣለኻ ካብ ሕዚ ዝገደደ ኸይረኸበካ ደጊምካ ሓጢአት ከይትሰርሕ በሎ ታፍቲ ዝነበርካዮ ናይ 38 ዓመት ዝነበርካ ሕማም ስቃይ ታው ዝባእሰ ስቃይ ሕማም ከይረኸበካ ደጊምካ ካልኣይ ሓጢአት ከይትሰርሕ በሎ ኣብዚ ሰብኣይ እዚዩ ብመሰረቱ ደዌ ናይ ሰብኣይ እዚዩ ክሪኢ ከለና ሳብ ቃል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክንመሃር ከለና ሰብ እዚዩ ቅድሚት ይኹን ሓጢአተኛ ምንባር እዩ ዘርየና ክልተ ነገር ዝሓመምኩም ሰባት ኣብ ሕማም ዘለና ሰባት ሕማም ብዝተፈላለየ መንገዲ ክመፀና ይኽእል እዩ بحاتياتنا حمو دوية سقالو بحاتياتنا مخنيات زمسنا دوية الله زمسنا مقصفت الله زي بدوينا بحاتياتنا نمسو دوية نمسو حمام بنسها كلمة الله صون خليه أملاك محرات كرهو للخلينا زيو دوية زحاتياتي بحال نحاتيات دوية بتفاعتنا زمسنا حمام كرفو وصلوا نخل كعدمو عاطفينا عينا إلنا أملاكنا خن من لسكالنا بنسها أملاك زو وصلنا دوية كلاي دوية زأسيت بحالو دوية زأسيت مالت نبرخت زوهابنا علو نخبرنا زوهابنا علونا حتى غيرنا هيكونس زوهابنا نغرلو زي نعبن تسكن ايوب رأيو ايوب سي دخل صادق كلمة أملاح تأمنا يزخونه زخل حفتو نبرو تخل توديو دك كل توديوم نبعلو أبز قربت كم زحيز رقمو تامت أقو خوين زنبرا ايوب نعملاحو زمسكن زنبرا رينا هلنا أمو الدعتا جن دوي استم إذن ايوب دوية زحاتياتي نبرا إذن زنبرا دوية زأسيت في نيرو بزا قوستوانا يكبري دحار تملس اللي داري خالي نرأيه قدس باولوس نرأيه قدس باولوس نوعلو نحمام رأسن وقعت قونن زنبرأيه بصلالتو بچرقو بزدحن زنبرا دويان زفوس نبرا قدس باولوس بصلالتو دويان زفوس نبرا قدس باولوس نوعلو حمام رأسن قوني وقعو يرو قدس باولوس كم زلنا نقرنا دقاقيمو نزي حمام زيو كالعلالو نتي فرصة مرزن كوين وزنبرن وقعت كوين وزنبرن دوي اغزابير نخل علالو بزحية لمينيو نقر السيتي دو صدقا ياخلكا برخة ياخلكا يلو وزيو كساب مودعتا موسو نيريو سبزي قين كم دريو زلنا قوي تخزارب كله بحق اقول سبزيو بحق يحزنبري سلازي يتنك قولو أحويك الله لهم كلنا عالم زنبرنا أمرقا وديقنا زنبرنا قويتانا مرحانينا إيس كريستوس حاتياتنا عميكة مسكال تشكي مرحنا النايم ناتنا حاتيات زيولو نسوها باهرين بعنا سنكي حاتياتنا تباهيلو دوينا مكرانا حاتياتنا عميكة مسكال تسغيل بيجا خوين النايم نعم لببل نسو منهم زيولو ناتنا حمام وشيلو ناتنا قصلو وشيلو من تانا قصلو توقعوا تقريفو مكرا تقبلوا أرهينو النايو كافت قدام عايز نبرا فوش النايو لو بتمالي أبزخونه أمرجمنا بحاتيات أبتفاز نبرنا سبات لهم بدهم حاسيو ناتو غيرو النايو تمالي بروح نصحاتي نبرنا سلازي لو تتأنك غنا أنت تابحزنا أرهينو نهالو تابحزنا دحارن تملسنا نابتن تحاتياتنا أنت تملسنا تفررت بعلتنا ده أمبر ويتاو زيت يقولني تمالا حري يرحلك عارفين الله تادرخنا يا مدحنا اندحر دازي حلينا يا حدا يجي حنن يركب اندحر كيركا حدا جاي بزح حساب لومي زنقرنا زلا حدا يجي بخريستوس يسدحين كاي خبك جسيدو قال غير ليك مصابي ليك مسغاري ليك مچنقي ليك بزح نغير ليك كريستوس خواغا خفيل كايلوم سبل لومي سقيلوم اب حطيات معبل دك ولدوك خيد زمعد سبات له زيو ازيو حدغنيان من قد خفعت من قد سيت عنني من قد سيئوني سلازي عملاق هدحنا خريستوس هدحنا قال بدوي سقهاز دحان كاون تملسك بنسهاز دحان كاون تملسك نافتنا يتمال بحريقة أتيقا خم حسمان دارت تقليلك زلوي زي خمس أكاي تعرف سواجه تماري قبلك سلازي كي تبدلوا لنا السواجه نقولوا تايكوني قبل يقول السواجه بدحرزيو يسوع عبيت مقدس إن مهارن تلو اتزحاوي سوعي رخوامو إنه حاوي خايخا كابزيز جدد خير خبكا دقيم حتيات كيسترح بلو اتسب عيكا كيدو اتزحوين يسوع كم زخون زحيو يسوع كم زخون كيدو نقر عيه أبعد إلت
በቃ ምን ይዘሕወካ ነቶም ዝቃወምዎ ዝነበሩ ሰንበት ይኽት ዓራትካ ተሸኪምካ ክትከይድ ኣይግበእካን ኢሎም ንዝቃወምዎ ዝነበሩ ልብ በል ዕለት ሰንበት ዓራት ተሸኪምካ ክትከይድ ኣይትኽእልን ኢሎም ንዝቃወምዎ ዝነበሩ ن38 ዓመት ኣብ 4 ደቂቁ እንዳሃለዋ ሓንቲ መዓልቲ ከይዶም ክሪእዎ ዘይደልዩ ዝነበሩ ኣይሁዳውያን ንዓኣቶም ተመሊሱ ዘድሐኖስ ኢየሱስ ኢሉ ከይዱ ክጥቁሞም ጠቆሞም ኣታ ተመልከትዎ ንሕና ሎሚን ከመይ ጌርና ከም ንሕልፎ ዘለና ኣሕሊፍና ንኣይሁድ ተይኮነስ ኣሕሊፍና ሎሚን ክርስቶስ ኣሕሊፍና ንጥቁሞ ንሕልፍ ክንደይ ከም ንገብር ማ ንተዓዘብ حلفو زيو زحوي النسي إيسوس بحالي خدا سلازي بسنبات أبزي نزي نجاراتو زي سلاز جبرة أيهود نإيسوس يساقو نورو كقتلوا وليدولي نورو بس أم خنيات بعلت سنبات دوي فوش بزبل تراي مخنيات نقولت أنا مدحنينا أنا إيسوس كريستوس زما يهوداوያን ከሳርዱ ወጀመሩ ሰብዚን ጎይታናን መርሃይና ኢየሱስ ክርስቶስ አህሊፉሃው እንዲያውም ተርጉማን አብለት ዓርብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክስቀል ከሎ ታፍታ ሓደ ክስ ኮይኑ ዝቀረበሉ በዕለት ቀዳም ድዊ ዝፈወሰ ተባሂሉ መስካር ኮይኑ ዝቀረበ በዕለት ሰንበት ድሕን ካን ዝነበርካን ስኻ ኻይሉ ከምዝ خصص ተርጉማንም ተርጉሞም ቤተክርስቲያን ናውን ተመስከር ተመልከቱ تمالي اندي ترحنا نحدل خانيركا بزح معلتها قدام وصعدو بزح ينبرنيو نمنتاي قدام مرز كالي تحرد حزين كالينا بحق تزغون نيرو سوني سلس روايت فوسنك سو حمص عربنا يبوتات حقي حسن دي حنا تملكت تجبروا لصقارو شيش نافتي زودق خدحنو زي كعله نافتنا يخرارنت نافتنا يقدم تملسو نغويتا خمس خصصه زيرينا يرا سنبت سحري لهم تملك أنا كائناتون أيهوداويان ون تخصصوا كلهم تفرتهم قدام سنبت بأيهود عبيي نجاري نيرو أب أوريس فترة معرف كل تون أفنى ما يجمع خطري وخلقون أب معرف كل تون سل قدام تنجار بزح نجار بحق أوريت بسنبت يتان سدوي كأجري كتوحد تنجري فلذي وبارك أجزاء لألات سنبت وقدسها اسمع يعرف أن كل جورو زعها زي جبريلو عبد فترة معرف كل تسلسل جروا يعرف شو عشدش تمعلتي سرح جيرو تازق عرف الله قدامية ألات قدامينا نقول لو ممكن زالم نقول لو ممكن ألات قدام ذكرنا زارزنا ألات سنبت كريستيان قدستي سلذي ناي قدام حق زخورز نور سبات بزمن قدزيون حق آخرهم تحتتوا مالتيو زي تحتي لكم كترخوا تلخوون عب أوريز ساعات معرف أسرع وترشم منتون أنت زبل قال ترخوا يخبون عاوزيون نمعلت سنبت كتقدس ذكر شديش تمعلت سرعها كله تكبر كون جبر تاشا عيت معلت جنا نيجزيافير أملاك كسنبتية بقى نسخة ودخا خونه قالكا أجل قالي خا خونه أجل قاليتكا انسسخا خونه أوشتي دقتاتك زلو سدتنيا كتو سرح أي تسرح زبل حق نيري زي أمخنيات جيروم يوم أهوداويان بعلت قدامسين من تأخذ فوق اللخا إيلو مثال حزي حق محلاوين عاتم عبي مسيلوهم زين ينبر سلاسان شمونتن عمتات وديقون زنبر مفواسو نتصب مدحانون عاتم دنتو ما يكونن لو مقولوا أو إني أيهوداوي لب زلنا سبك فوس كله سبك حلف الله خلا سبك هم كره وص خلا عيننا دم زنتم قال هفتيمو خمخن هفتم قال حوي خمخن جبز تيكونس كمي جرنا نتلفو كمي جرنا نودكو كمي جرنا نطفع أيونا بمن كأننا نحسب لو مقول بزحاتنا أيهوداوي لب زلنا بزحاتنا بزمن قد يزخ سلازي سنبت أب حدش كده أنكن سنبت ثناي قدم سنبت منهم انقوا قداميت سنبت ثناي قدام لا أيهود كقدام لازم ينا استخبرت كالينا جرز جبر الله ولا قوام تيجي أكبابرنا لكن كم أيهوداويان أين خبران كم أيهوداويان قدام سنبت أين خبران كم أيهوداويان أين جرزن
እዚሁም ተመልከቱ አመክንዮ ዘሐዋርያት በደንብ ጌትም ረእዩ አቦታትና እዚ ጎይታም ወንጌሉን አማቴዎስ ወንጌል ምዕራፍ 12 ተሓደ ክሳብ 8 ዘሎ ጎይታ ክኸድከሎ በቲ ቀዳም መዓልቲ በቲ ተሓረሰ ሕሩስ ሸዊት ዝመራ ስርና ይሸወተ እንትሪተሎ ጠሚዎም ሐዋርያት ቀዳም መዓልቲ ንሓሰ ይኽበልኦ ከሎ ንምንታይ እዮም ደቀ መዛሙርትኻ ዕለት ቀዳም ክግበር ዘይግብኦም ይገብሩ ኣለው ኢሎም እዮም ተቃወምዎ ጎይታ ዝመለሶ መልሲ ኣብኡ ክትረኽብዎም መልስሎም ኣሎ ታይ ዝበሎም ጎይታና ኢየሱስ ወይ ቤልዎና ሁሪ أردائي كذا يقبروا أردائي خاص قروا ذا لو رأي مسمله أفتح قصر شمال اسمه ولد وعلى أمه حول اللي هو تجزي على سنوات عين بكم من ده ناي سنوات قويتها عنائي ناي سنوات قويتها ود سبيو جزي على سنوات قدموا سرعة على جزيابهير دحرك عزمت يقول كعدمه تقدس عدمه لما جزي على ناي سنوات قويتها عنائي ناي سنوات كريستيان قويتها عنائي له كم زمان لسلم نريال لنا تمسعوا جنا زخلو نجار كم زجبرة نريد لنا تابز نتقالله تابز تاينا نمحاريو تابز مسعوا زين تاينا نمحار سوي بالليل يذوزر تاينا نمحار سوي بالليل ولا لا 30 شهور تعمت مسنعون بعلو عبي خبرهن ويقبع صبغيو من كم زفوس زي مفلاتو زين يتسويو حليفو نسألات محاو زرينا لو قلنا نحنا أبزخونا يقول تاون وصدلو صبغ نجار الله كنت أنا علنا دقة خلصنا علنا أبزع لنا بعلمان እግዚአብሔር كرتسوا علنا صنيها صناح كول እግዚአብሔር كم زولو سمعن وتميت النخساب كساب سمعز من لسنسي እግዚአብሔር سي صنع هو دقة صنع هو ويدما تصبح هو خمس باله مصباي كم زلينا يبل سبي بالليل يبل سبي بالليل مالت بز حدث كيدان أقباب يكون سبي بالليل ينبل أملاخ لنا فتعرى له قيتال لنا كل لنا بارخ غدونا أبون ريال لنا سلذي من كم زي حيو زي مفلاتي زي عبي حداق عدقائي لومي من كم زي حيواننا زي نفلت لومي من بمن حوينا لنا قواس نتركرنا زي نفلت ولا كهناتنا ولا دياقواناتنا بزح حساب قواس مدحنو لليف فلت زي كاله ولدو إنهنا سلذي مدحنا دوية سقانا دوية نفسنا زدحنا قويتنا الملحنين إيجاس كريستوس تقول طلع تابدوي السجانا زد حنقل قويتنا ذهبوا سلطان ذهبوا مبوتاتنا كهنات اليوم ما يجولتاتنا حات اليوم يوم تابدوي السجانا بزحت أمراس جو كابدوي نفسنا كموتنا بحيوت زي السجاجرنا بيزا زخوننا جن من عينت كوس خو زي خل ناي نحس عن بينون مدحن زخوننا ناي نفسنا زي العالم أو هيوت كموتنا بحيوت زي السجاجرنا نايب حتى جن ويتانا الملحينا يسوع كريستوس ترحل تدمر يقول له توسع يقول له سلذي زين كلتير يقول دوي السجانا بما تشرد نحوينا جاهر فقيرنا بخاناتنا بصورة الحين جاهر سلطان يبوا ميو توحاليفو بدكتورات سمكوا جاهر بأمنة قريبنا ونك فوسنا يخليه بنفسنا ونك بحطياتنا يقرطا نخجلو خمخرونا زخور እግዚአብሔር ይሁንናዩ ናብ እግዚአብሔር ዘማሉ ናብ ጎይታናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ደሞ ከምጾና ዝኹሉ ናፍታ አመናው መድህን ከቅሩና ዝኹሉ ናብ መድኃን ጎደና ከሪዩና ዝኹሉን ከእቱና ዝኹሉን ናኡ ከቅሩና ዝኹሉን ምንታና ዝጽልዩ ግን አሽሃት ምንታና ዘማሉ ግን አሽሃት ቅዱሳን አሽሃት መላእክት አሽሃት ጻድቃን ለውና زين كلهم جن نفتي أملاخ جبرلنا نمدحن أملاخ زقرونا ده أمبر بيجك بت أملاخ سفت أملنا خالي نمدحن منجو خفيتهم خالي بر خفيتهم خالي قدنا حيهم جن نمنجست أملاخ خطونا أيوه نمنجست أملاخ متى قد فوامه مس نابك زيابهير الله الكات أمن زيابهير من فسكرو زيابهير أبنا من لون كتتنا يمر خابي نرخول من قد يل كمتي زيرنا أنا الرخوة تاي مالتيو ناي مدحان من قدنا صدقنا هيوتنا بيزانسيو ذكر بالكلنا جن እግዚአብሔር አብ እግዚአብሔር መንፈስ ቅዱስ በባህሪ መለኮት ምስ እግዚአብሔሩ ተፈላላዩ ማለት ይኮናል ከምት በወንጌል ወን ተጻፈ አቦይ ከይስሐቦ ናባይ ከይምጾ ናባይ በአቦይ ተዘይኮን ናባይ ዝመጽ የለን ከም ዝበለ ሁሉ በወልድ ተዘይኮን አና አብ ዝኸይድ ነገር የለን ከም ዝበለ ቃሉ እዚ በደንብ ከርና ካን ትርጉም ይግባና ምድሓን دوي سجانا بسبب بخاهناتنا بوزح نجار كندحن خلينا بتمرت كندحن خلينا دوي نفسنا جن زدحنا له نابس صدق من قد زعتنا له
ታሞት ናብ ህይወት ተሰጋገርና አሉ ግን ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ብዝግባእ ክንፈልጥ ይግባአና ሰብ እዚ ግን መን ከም ዝፈወሰ እኮ አይፈለጥን ካልኣይ ሕዲፉ መሃቡ ዝዓቢ ጭንቂ ሎሚ ዝድሓና ሰባት ንኣምላኽ ሕሊፍና ንዎ ብዙሓት ኢና ንኣምላኽ ሕሊፍካ መሃብ ማለት እዩ ንኣይሁዳውያን ምሕላፍ ማለት ኣይኮነ ዝሃበካ ጸጋ ገዲፍካ ዝኹሉ ክርስቲያናዊ ህይወት ክርስቲያን ገይሩካ ብደሙ ቀዲሱ ሓጺቡ ኣብ ቤቱ እትይካ ወፂኻ ሎሚ ኣብ ዘይኮነ ናይ ሓጢያት ፍርና ፍረኻ ኣብ ዓመፅን ኣብ ስርቆትን ኣብ ዝኾነ ነገር ዘለኻ ዝጋዓዚኻ ሰባት ሰበይቲ ይኹን ሰብኣይ ኩልና ካብዚ ዝወፀና ብንስሓንተ ዘይተመሊስና በስተቀር ፈጣሪና መድሕና ዝኸፈለልና ኣይንፈልጥን ዘለና ማለት እዩ ስለዚ እዚ ብታብ ጎይታና ከዓ እንታይ ኢና ንመኽርዮ ዘለና ካብ ሰብ ድልየቱ ክትልዕንቲ ደሎ ዝበሎ ነገር ልብ በሉ ንዓና ክንድሕር ኮይና ፍቓድ ካብ ልብና ክመፅእ ኣለዎ ምንናትና እይ ኣድሕነና ክንብለ ንምድሓን ድሉ ክንከውን ኣለና ፍቓድ ይሓተና እዩ ፈውሰና ኣድሕነና መሓረና ድልዋት ምዃንና ክንገልፀለና በርትኺሉ ዘሊሉ ዝመፀና ምድሓን ይኮነ ክትድሕን ትፈትሎ ዝበሎን እዩ ፈዋስነቱን ኣምላኽነቱን ካህልነቱን ክርኢ ይግባአና እዩ ካብ ብሰብ ካብ ምትእምማን ብእግዚአብሔር ምትእምማን ዓልየተለን ዘመደለን ገለልነ ዝብል ነገር ምንም ዝጠቅም ከም ዘይኮነ ኣምላኽካ መሓዝ እዚ ማለት ሰበይ ይጠቅም ማለት ይኮነ ዘመደይ ይጠቅም ማለት ይኮነ ነገር ግን ዲፔንድ ንገብሮ ግን ኣብ ኣምላኽ ዳኣምበር ኣብ ሰባት ክነብር ምክንያቱ ኣብ ስልጣን ዘመድ ተሊኳት በዓል ስልጣን ትማል ነይሩ ሎማዓን ተሊ ጽባሕ የለን ኣብ ዝኾነ ሃፍቲ ዘለዎ ተሊኳ ሎማዓን ሃፍታም ጽባሕ እንተሃም ዝኾነ ይፍል ስለዚ ኣብ ኣምላኽ ክንምዕቀብ ከም ዘለና ዝነግረና እዩ ጎይታ ሰንበት ንሱ ምዃኑ ጎይታ ሰንበት ምዃኑ እውን ክርደ ታብ ኣይሁዳውያን ንረዳ እንታይ እዩ ኣብ ሕጊ ጥራይ ተንጠልጢሎም ጨካናትን ቀናኣትን ምዃኖም ኢና ንርኢ ንሕና እውን ከም ኣይሁዳውያን ጨካናትን ቀናኣትን ከይንኸውን እንታይ እኳ ዳኣስ ከምቲ ንሱ ዝበሎ ካብ መስዋዕት ዝበለጠ ምሕረት ኣምላኽ ምሕረት ክንገብር ናብኡ ንክንቀርብ ዝተማሃርናሉ ዝመሃረሉ ግዜ ክልተ ነገር ተኣምራት ጎይታ ዝሰርሕ ኣሎ ሓደ ተኣምራተ ስጋ ንዝሓሞም ብተኣምራቱ ብሓይሊ ብኣምላኽነቱ እንደገና ነቲ ጥዒ ከዓ ደግሞ ብትምህርቱ እናፈወሶም እናድሕኖም እዩ ዝመፀ ሽዑ ዝነበረ እስመ ኢየሱስ ክርስቶስ ውእቱ ዘትማልዎዮም ነዚ ሰብኣይ ዝፈወሰ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ሽዑ ዝነበረ እዩ ትማልን ሎምን ጽባሕን ኢየሱስ ክርስቶስ ይኸው መድሕና ሕያው ጎይታና ምዃኑ ኩሉ ግዜ ክንኣምንን ክንክተሎን ክነምልኾን ይግበአና እዩ ክብርን እግዚኣብሔር ይኹን ሰላም ኣምላኽ ምሳኹም ይኹን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ